ئەسسالامۇ ئەلەيكۇم، مۇھاجىرەتتىكى شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلىرىمىز. شەرقىي تۈركىستان خەلق سايلىمىمىز، ئاللا خالىسا، تۈركىيەدە 11-ئاينىڭ 12-كۈنى باشلىنىدۇ. ئەنە بۇ شۇ خەلق سايلىمىدا سايلانغان رەئىس بولغان كىشى، يەنى پۈتۈن خەلقنىڭ ئاۋازى بىلەن نېمە ئىش قىلىش كېرەك؟ قانداق كىشى رەئىس بولۇش كېرەك دېگەن بىر سوئالغا مەن ئۆزۈمنىڭكى شەخسىي پىكرىنى دەيمەن، قېرىنداشلار. بىزنىڭ بۇ يەردىكى مەقسىتىمىز يەنە ئۆتكەندە دېگەنگە ئوخشاش، ئۆزىمىزنىڭ باش بولاش، رەئىس بولاش مەقسىتى يوق، قېرىنداشلار. مېنىڭ باش بولاش، رەئىس بولاش مەقسىتىم بولغان بولسا، يەنە قايتا دەيمەن، بىر يىلنىڭ ئالدىدا ئۆلىمالار بىرلىكىگە كىرىپ، ئۆلىما ئۇستازلارغا سىلەرنىڭ ئىچىڭلاردىن بىرنى رەئىس قىلىپ سايلاپ، شۇ ئۆلىمانىڭ كەينىدىن ماڭاي دېمەيتتۇق. ئەمما ئۆلىمالىرىمىز بىز بۇنىڭ ھۆددىسىدىن چىقالمايمىز دېگەنلىكى ئۈچۈن بۇ ئەمەلگە ئاشمىدى. ئىككىنچىدىن، ئابدۇقادىر ياپچان ئاكىمىزنىڭ يېنىغا بېرىپ، بىز سىزگە خەلق پۈتۈن باش قىلىپ رەئىس قىلايلى، ھەممىمىز سىزنىڭ كەينىڭىزگە ئەگىشەيلى دېمەيتتۇق. ئەمما ئابدۇقادىر ياپچان ئاكىمىزنىڭ يېنىدىكى 20-30 يىللىق قەتئىي نەزەر قارشى چىقتى. ئەمما ئابدۇقادىر ياپچان، مەن بۇ ۋەزىپىنىڭ ھۆددىسىدىن چىقالمايمەن دېدى. ئۈچىنچى بولۇپ، ئەنۋەر يۈسۈپ تۇرانى ئەپەندىمنىڭكى، بىز ئۇ ئادەمنى قوللاپ، ئۇ ئادەم بىلەن بىرلىكتە بۇ يولدا ماڭمايتتۇق. ئەپسۇس، بۇ داۋانى داۋا قىلىمەن دەپ كۆك بايراق كۆتۈرۈپ چىقىۋالغانلا ئادەم بۇ ئىشنىڭ بېشىغا باش بولالمايدىكەن. بۇ ئىشنىڭ بېشىغا باش بولالايدىغان ئادەم 20-30 يىل داۋا قىلىپ ھېچقانداق ئۈنۈم ئالالمىغان، خەلق ئۈچۈن، ۋەتەن ئۈچۈن، مىللەت ئۈچۈن مەنپەئەت كۆرسىتەلمىگەن كىشىلەر ئەمەس، قىسقىغىنە ۋاقىتنىڭ ئىچىدە چوڭ نەتىجىگە ئېرىشەلىگەن، جاپا مۇشەققەتكە چىدالايدىغان، پۈتۈن ھايات جان جېھرىنى ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقىگە ئاتالايدىغان كىشى بولىدىكەن. شۇنىڭ ئۈچۈن بىز يىللاردىن بېرى رەئىس ئىزدەپ تاپالمىدۇق. ئىنشائاللا، رەئىسنى پۈتۈن خەلقىمىز تاپالايدۇ دەپ ئويلايمەن. يەنى خەلقىمىزنىڭ سايلىمى ئارقىلىق. ئەينى ئامېرىكىدا خەلق سايلىمى، تۈركىيەدە خەلق سايلىمى، ئالدىمىزدا قىرغىزىستاندا ئىككى يەردىكى خەلق سايلىمى. نېمە ئۈچۈن شەرقىي تۈركىستاندا خەلق سايلىمى بولمايدۇ؟ تاجاۋۇزچى كوممۇنىست خىتايلار ئەلۋەتتە خەلق سايلىمى قىلمايدۇ 71 يىلنىڭ ئىچىدە. چەت ئەلدە نېمە ئۈچۈن بىز قىلمايمىز؟ بىز خەلق سايلىمى قىلماي، ئۆزىمىزنى ئۆزىمىز سايلىۋالساق، كوممۇنىست خىتايدىن نېمە پەرقىمىز قالىدۇ؟ شۇنىڭ ئۈچۈن سۆيۈملۈك قېرىنداشلار، بۇ سايلام بولىدۇ. سايلامدا قازانغان ئادەم نېمە ئىش قىلىدۇ؟ بىرىنچى، سايلامدا قازانغان ئادەمنىڭ بىرىنچى بولۇپ قىلىدىغان ئىشى، پۈتۈن دۇنيانىڭكى ھەممە يېرىدە شەرقىي تۈركىستان داۋاسى قىلىۋاتقان كىشىلەرنىڭ ئىچىدە ئالىمى، زىيالىيسى، ئىقتىدارلىق كىشىلەر بولغان ياشلىرىمىزنى بولۇپمۇ، ھەممىسىنى تاللاپ-تاللاپ چىقىپ، ئاشۇلارنىڭ ئىچىدە ساغلام كىشىلەرنىچۇ ئۆزىگە لايىق بىر ئورۇنغا قويىدۇ. كىم باكان، كىم مىللەت ۋەكىلى بولالايدۇ، كىم مەيلى بىر شەھەرنىڭ باشلىقى بولالايدۇ، كىم نېمە ئىش قىلالايدۇ. ئۇ مەيلى ئۆزىنى سۆيسۇن، سۆيمىسۇن، قوللىسۇن، قوللىمىسۇن، ئىقتىدارلىقلارمۇ بولىدىكەن. ئۇنىڭ دىنى يەنە بىر نېمىسى مۇھىم ئەمەس. شەرقىي تۈركىستانلىقلارمۇ بولىدىكەن. ئۇنى شۇ دېگەن ئەڭ مۇھىم ئورۇنغا قويۇپ، ھەقىقىي بىر شەرقىي تۈركىستاننىڭكى بىر ئوردىسىنى، شەرقىي تۈركىستاننىڭكى بىر ھەقىقىي بىر ھۆكۈمىتىنى ئوتتۇرىغا چىقىرىدۇ. ئەنە بۇ قۇرۇلما پۈتكەندىن كېيىن ئىككىنچى بولۇپ نېمە ئىش قىلىدۇ؟ ئەنە بۇ قۇرۇلما پۈتتى. پۈتۈن دۇنيانىڭ ھەممە يېرىدە، يەنى ئۇيغۇرلار كۆپ بولغان قىرغىزىستان، قازاقىستان، ئۆزبېكىستان دېگەندەك دۆلەتلەردە ھەر بىر سېچىمغا چوقۇم بىر ئۇيغۇرنى مىللەت ۋەكىلى بولۇپ ئاداي قىلىپ كۆرسىتىدۇ. ئەنە شۇ دۆلەتتىكى قىرغىزىستان، قازاقىستان، ئۆزبېكىستان ئۇيغۇرلارمۇ قېرىنداشلار. ئەنە شۇ ئۇيغۇرلارلا شۇ ئۇيغۇرغا ئوي بېرەلىسە، مەيلى تۈركىيەدە بولسۇن، ھەممە ئۇيغۇرلار ۋەتەنداشلىق ئالالىساق، ئىنشائاللا، بىز مەجلىسكە ئۇيغۇرلارنى ئەكىرەلەيمىز. پۈتۈن ئۇيغۇر بىر ئۇيغۇرغا ئوي بېرەلىسە، ھەر دۆلەتتە بىر ئۇيغۇرنىڭ مىللەت ۋەكىلى بولسا، مەجلىسكە كىرەلىسە، شەرقىي تۈركىستان دۆلىتىمىز مۇستەقىل بولغاندىن بۇرۇن ھەم كېيىنمۇ بۇنىڭ بىز ئۈچۈن ئىنتايىن كۆپ پايدىسى بولىدۇ. ئۈچىنچى بولۇپ قىلىدىغان ئىشى، ئەنە شۇ شەرقىي تۈركىستانغا رەئىس بولغان ئادەم پۈتۈن خەلقئارا بىلەن دوستلۇق قۇرىدۇ. تاجاۋۇزچى خىتاي كوممۇنىست كاپىرلىرىدىن باشقا ھەممىنى دوست تۇتىدۇ. ئۇنىڭ دىنى مۇسۇلمان بولسۇن، يەھۇدىي بولسۇن، ناسارا بولسۇن، كارى يوق. ئۇيغۇرلار ئۈچۈن، شەرقىي تۈركىستان داۋاسى ئۈچۈن زىيان بولمايدىغان بولسا، شەرقىي تۈركىستانغا دەستەكلەر بېرىدىغان بولسا، پۈتۈن دۇنيا بىلەن شۇ دوستلۇق ئورنىتىپ، پۈتۈن دۇنيانى ئۆزىگە دوست قىلغان ھالەتتە تاجاۋۇزچى خىتايلارغا قارشى بىر ئوردا بولۇپ شەكىللىنىدۇ. پۈتۈن خىتايلارغا قارشى پۈتۈن دۇنيانى دۈشمەن قىلىدۇ. خىتايلارغا دۈشمەن قىلىدۇ. ئەنە شۇ ئۇيغۇرلارغا رەئىس بولغان ئادەم نېمە ئىش قىلىدۇ؟ تۈركىيەدىكى، بولۇپمۇ قىيىنچىلىقتا قالغان ئۇيغۇرلارنى مانا مۇشۇ ئۇن گۇرۇھىغا يوللىنىدىغان ئىشتىن قۇتقۇزىدۇ. يەنى تۈركىيەدە بىر ئۇيغۇر يېزىسىنى چوقۇم قىلىدۇ. ئۇيغۇر يېزىسىنىڭ بولۇشى نېمە ئۈچۈن مۇھىم؟ چۈنكى بۈگۈن تۈركىيەدە قارايدىغان بولساق، سۆيۈملۈك قېرىنداشلار، نۇرغۇنلىغان مۇجاھىدلىرىمىز، مۇنى ھازىر قارايدىغان بولساق، تۈركىيەدە مەھمەتچىكلىرىمىز دەپ قويىدۇ، ئەسكەرلىرىمىز دەپ قويىدۇ. ئىنتايىن ئەزىزلەپ، بېشىغا كۆتۈرىدۇ. شېھىت بولسا، ئۇنىڭ ھاياتىمۇ قىممەتلىك، ئۆلۈمىمۇ قىممەتلىك. ئەمما بىزنىڭ مۇجاھىدلىرىمىز نېمە ئىش قىلىۋاتىدۇ، قېرىنداشلار؟ بىچارىلار قىيىنچىلىقتا ئىنتايىن زور تۇرمۇش كەچۈرۈۋاتىدۇ. ئۇنىڭدىن باشقا نۇرغۇنلىغان ئىقتىدارلىق كىشىلىرىمىز ئىقتىدارىنى جارى قىلالمايۋاتىدۇ. ئەنە شۇ تۈركىيەدە ئۇيغۇر يېزىسى قىلىش ئارقىلىق قىيىنچىلىقى بار ئۇيغۇرلار ئەنە شۇ يەرگە يەرلەشتۈرۈلىدۇ. ئايال بالىلار شۇ يەردە ئەمەن-ئېسەن ياشايدۇ. ئۇلارنىڭ ئەرلىرى شۇ ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقى ئۈچۈن كۈرەش قىلىدۇ. ھاياتىنى، جېنىنى پىدا قىلىدۇ. ئەنە شۇنىڭ بىلەن بىرلىكتە ئۇ ئۇيغۇر يېزىسى پۈتۈن دۇنياغا ئېچىۋېتىلگەن بىر ئۇيغۇر ساياھەت ئورنى بولدى، قېرىنداشلار. ئۇيغۇرلارنىڭ ئۇ يەردە قول ھۈنەرۋەنچىلىك، ئۇلارنىڭكى ئۇيغۇرلارنىڭ ھۈنىرى، پۈتۈن يېمەك-ئىچمەك، گۈزەل سەنئەت، ھەممە نەرسىنى تونۇشتۇرغان بىر ئورۇن بولىدۇ. بۈگۈن شەرقىي تۈركىستانغا بېرىش پۈتۈن دۇنياغا چەكلەندى. شەرقىي تۈركىستاننى ھېچكىم ئەركىن زىيارەت قىلالمايدۇ. ئەنە شۇ يەرچۇ پۈتۈن دۇنيا زىيارەت قىلىدىغان، ئۇيغۇرنى تونۇيدىغان ھەم ئۇيغۇر دەردىنى ئاڭلىتىدىغان يەر بولدى، قېرىنداشلار. ئەنە شۇ بولغان ۋاقتىدا مىللەت ۋەكىلىمىزمۇ بولىدۇ، كايماكاممۇ بولىدۇ، ھەممە نەرسىمىز بولىدۇ. مەدەنىيىتىمىز پۈتۈن دۇنياغا تونۇشتۇرۇلدى، قېرىنداشلار. ھەم شۇنىڭغا ئوخشايدىغان نۇرغۇنلىغان ئىشلارچۇ كەينى-كەينىدىن، كەينى-كەينىدىن چىقىدۇ. يەنى تۈركىيەدە بۇ داۋا يولىغا چىقىۋېلىپ، تۇل ئايال يېتىمنىڭ ھەققىنى يەپ سەمرىپ كەتكەن، نەچچە يەردە ئۆي، زېمىن، يەر قىلىۋېلىنغان يەرلەرچۇ، ئەنە شۇ تۇل ئايال يېتىملەرگە تارتىپ ئېلىنىپ، ئەنە شۇ ھەق ئىگىلىرىگە تارقىتىپ بېرىلىدۇ. ھەم تۈركىيەدە مۇنۇ مۇشۇ ئىقتىسادى بار بايلارغىچۇ، ئىقتىسادى بار بايلارنىڭكى بىر بىرلىك تۈزۈلىدۇ. بۈگۈن قارايدىغان بولساق، سابىر بۇغدادەك ئەنە شۇ خىتاينىڭ مۇناپىقى. چىن ئىشچىلار دەرنىكى، ھەتتا ئۇيغۇر ئىشچىلار دەرنىكى دەپ پۈتۈن بايلارنى بىرلەشتۈرۈپ، پۈتۈن خىتايلارغا ئەنە شۇ شەكىلدە كۆرسىتىۋاتىدۇ. ئەمەلىيەتتە يەتتە ئادەم بىلەن بىللە قىلىۋاتىدۇ. يەتتە مۇناپىق بىلەن. ئەمما بىز تۈركىيەدىكى ساغلام بولغان ئىقتىساد ئىگىلىرىنىڭ ھەممىسىنى بىر يەرگە ئەكىپ تۇرۇپ، تۈركىيەدە چوڭ-چوڭ ئىشلارنى قىلدۇرىمىز. خىتايلار قىلالمىغان ئىشلارنى قىلىمىز. ئىقتىسادنى بىر يەرگە ئەكىپ تۇرۇپ، دۆلەت بىلەن بىرلىكتە، ھەتتا رەجەپ تايىپ ئەردوغان بىلەن بىر ماسىدا ئولتۇرىدىغان، بىر ماسىدا قوپىدىغان ئەنە شۇنداق ئىشنى ئىنشائاللا شەكىللەندۈرگىلى بولىدۇ. ھەم تۈركىيەنىڭكى، تۈركىيەدىكى ئۇيغۇرلارنىڭكى، دىن ئالىم ئۆلىمالىرىمىزنىڭكى بۇ تاللىنىدۇ. بۇزۇق بولغان، بۇ مىللەتنى ساتىدىغان، يەنى خىتايلار تەرىپىدىن خۇددى جۇمۇ دەۋانىغا ئورۇنلاشتۇرۇپ قويغان ئەنە شۇ ئۆلىمالار شاللىنىدۇ. ھەقىقىي ساغلام بولغان، دۇرۇس بولغان، ئاللاھنىڭ رىزاسىنى كۆزلەيدىغان، مەنپەئەتىنى بىرىنچى ئورۇنغا قويمايدىغان، نەپسىنى بىرىنچى ئورۇنغا قويمايدىغان ئالىم ئۆلىمالار بىرلىكى ئوتتۇرىغا چىقىدۇ. مانا مۇشۇ بۈگۈنكى ئالىم ئۆلىمالار بىرلىكىنى يوق قىلىمىز دېگەنلىك ئەمەس، قېرىنداشلار. بۈگۈنكى ئالىم ئۆلىمالار بىرلىكىنى راۋاجلاندۇرىمىز، روناق تاپقۇزىمىز دېمەكچى، قېرىنداشلار. ئەنە شۇ ئالىم ئۆلىمالار بىرلىكىگە چۈشمىگەن ئۆلىمالار شۇ ئۆلىمالار بىرلىكىگە كىرگۈزۈلىدۇ. ئالىملار پەيغەمبەرلەرنىڭ ۋارىسى دەيدۇ. ھەقىقىي پەيغەمبەرلەرگە ۋارىس بولۇش تېگىشلىك كىشىلەر بىرلىككە كەلتۈرۈلىدۇ. زىيالىيلىرىمىز، ياشلىرىمىز بۇلار ئۈچۈن مەيدان ھازىرلىنىدۇ. ئاللا خالىسا تۈركىيەدە كونسۇلىمىز قۇرۇلىدۇ. تۈركىيەدە ئىنشائاللا ھۆكۈمىتىمىز قۇرۇلىدۇ. ھەم تۈركىيەدىچۇ ئوردىمىز قۇرۇلىدۇ. ئىنشائاللا بۈگۈن ئەزەربەيجاندا ئۇرۇش بولاۋاتىدۇ ئەرمېنىيەلەرگە قارشى. ئەزەربەيجان ئۇتۇق قازىنىپ قالسا، ئىنشائاللا سىرا شەرقىي تۈركىستانغا كېلىدۇ. چۈنكى ئەزەربەيجان بىلەن تۈركىيە بىرلىشىپ كېتىدۇ دېگەن گەپ، شەرقىي تۈركىستان بولسا ئەنە سىنىر يەر، قېرىنداشلار. مانا مۇشۇنداقلا ماڭىدىكەنمىز، پۈتۈن دۇنيانىڭ ھەممە يېرىدە بىزنىڭكى ئۆزىمىزنىڭ كۈچى بولىدۇ، ئورنى بولىدۇ. خىتايغا دۈشمەن بولغان مەيلى ھىندىستان بولسۇن، خىتايغا دۈشمەن بولغان قايسى دۆلەتلەر بولسۇن، ئەنە شۇ دۆلەتلەردە كۈچلۈك بىر ئېكىپىمىز قۇرۇلىدۇ. ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاننى قىسقىغىنە مۇددەتتە مۇستەقىل قىلىشقىچۇ دېگەن ۋاقىتتا قېرىنداش يول ئېچىلىدۇ. ئەمما مۇشۇ پېتى كېتىۋەرسەكچۇ؟ مۇشۇ پېتى مېڭىۋەرسەك، ئۇ دەرنەك بۇ دەرنەكنى تىللاپ، بۇ تەشكىلات بۇ تەشكىلاتنى تىللاپ، ئۇ بۇنى ھاقارەتلەپ، بۇ بۇنى ھاقارەتلەپ، تاجاۋۇزچى خىتاي شى جىنپىڭ كاپىرى بىر ياندا قېلىپ، ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقى 71 يىل كەينىگە سوزۇلغانغا ئوخشاش نەچچە يىل كەينىگە سوزۇلۇپ كېتىدۇ. شۇنىڭ ئۈچۈن سۆيۈملۈك قېرىنداشلىرىمىز، ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاننى مۇستەقىل قىلىمەن دەيدىكەنمىز، ئانا ۋەتىنىمىزنى قۇتقۇزىمەن دەيدىكەنمىز، بىرىنچى بولاپ قىز ئانىلىرىمىزنى قۇتقۇزۇشىمىز كېرەك بولىدۇ. بىز ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاندىكى تۈرمە لاگېرىدىكى قىز ئانىلىرىمىزنى، خىتايلار مەجبۇرلىغان قىز ئانىلىرىمىزنى قۇتقۇزماي تۇرۇپ، مۇھاجىرەتتە باشقا يات مىللەتلەرگە تېگىپ كېتىپ قالغان ئەنە شۇ ئانىلىرىمىزنى قۇتقۇزماي تۇرۇپ، بىز ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاننى قانداق قۇتقۇزىمىز؟ شۇنىڭ ئۈچۈن ۋەتىنىمىز شەرقىي تۈركىستانغا بىر رەئىس سايلانغان ۋاقتىدا ئۇيغۇر ئانىلىرىمىزنىڭكى چەت ئەللەرگە چەكلىنىدۇ. بەلكى دېيىشىڭىز مۇمكىن، ئىسلامدا يول قويغان تۇرسا. تەبىئىيكى، ئىسلام نېمىگە يول قويغان؟ ئىسلام دىن ھەر قانداق ئىشنى ئۆزىڭىزنىڭ ئەتراپىدىن باشلاشقا يول قويغان. ئۆزىڭىزنىڭ مىللىتى، ئۆزىڭىزنى بىلىدىغان، چۈشىنىدىغان، ئۆزىڭىزنىڭكى مىللىتى بولغان ئەنە شۇ ئەرلىرىڭىز سىزگە يارىمىسا، باشقا مىللەت يارىغان بولسا، ئەي سۆيۈملۈك قېرىنداشلار، تاجاۋۇزچى خىتاي كاپىرلار تېمىنى سەل چەتنەپ كېتىدىغان بولدۇم، ئەمما بۇ تېما بىلەن بەك مۇناسىۋەتلىك. ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاندا قىز ئانىلىرىمىزنى خىتايغا توي قىلدۇردى. چەت ئەلدە بولسا، ئەنە شۇ ئۇيغۇر قىز ئانىلىرىمىزنى چەت ئەللىككە تونۇشتۇرىدىغان مۇناپىقلارنى ئوتتۇرىغا چىقاردى. شۇنىڭ بىلەن بىزنىڭ ئۇرۇقىمىزنى كۆپەيتىدىغان، ئۇيغۇرلارنىڭ نەسەبىنى كۆپەيتىدىغان، ئۇيغۇرلارنىڭ كېلەچىكىنى دۇنياغا كەلتۈرىدىغان ئەنە شۇ ئانىلىرىمىزنى ئۇ مىللەتكە، بۇ مىللەتكە بەرگۈزۈش ئارقىلىق ئۇيغۇرلارنىڭكى نەسلىنى قۇرۇتماقچى. مانا مۇشۇ ئويۇن بۇزۇپ تاشلىنىدۇ، سۆيۈملۈك قېرىنداشلار. بۇزۇپ تاشلىنىدۇ. ھازىر قارايدىغان بولساق، جەمئىيەتتە ئۇيغۇرنىڭ ئەرلىرىنى ئاياللار ياراتمايدىغان، ئاياللارنى ئەرلەر ياراتمايدىغان. ئەرلىرىمىز ناچار بولسا، ئاياللىرىمىز ناچار، دېمەك، ئۇيغۇر ناچار بولدۇق. بىزنىڭ بۇ داۋا قىلىشىمىزنىڭ، ۋەتەندىكىنى قۇتقۇزۇشىمىزنىڭ نېمە ھاجىتى قالدى؟ مانا بۇ خىتاينىڭ ئويۇنى. سۆيۈملۈك قېرىنداشلار، ئۇيغۇر قىز ئانىلىرى ئۈچۈن ئۇيغۇر ئەرلىرىدىن ياخشى ئەر يوق. ئۇيغۇر ئەرلىرى ئۈچۈن ئۇيغۇر قىز ئانىلىرىدىن ياخشى ئەر يوق. ئىككى-تۆت تال خىتاي مۇناپىقلىرى چىقىرىپ قويغان، ئۇيۇندىن ئۇيغۇر ئانىلىرىمىزنى ئېلىپ، ئۇرۇپ، تىللاپ، باش كۆزىنى كۆكەرتىپ قويۇپ بېرىۋېتىدىغان، ئۇيۇندىن ئەرگە تېگىپ، بۇيۇندىن ئارىلىشىدىغان ئىككى-تۆت تال خىتاينىڭ مۇناپىق خوتۇنلىرىنىڭ كەينىگە چۈشۈپ، ئۇيغۇر ئانىلىرىمىز، قىزلىرىمىز بىر-بىرىمىزگە بولغان ئىشەنچنى قىلىپ قالساق بولمايدۇ. بىز ۋەتەندىكى قىز ئانىلىرىمىز ئاشۇ تۈۋرۈك بولسىمۇ، كېسەل بولسىمۇ، ئاقچا، ھاراقكەش، بەڭگى بولسىمۇ، ئۇيغۇرغا تەگسەم بولدى دەپ يۈرەكلىرى پىژىلداپ كېتىپ بارىدۇ. ئەمما چەت ئەلدىكى ئۇيغۇر ئانىلىرىمىزچۇ؟ چەت ئەلدىكى ئەرلىرىمىزچۇ؟ ئەي سۆيۈملۈك قېرىنداشلار، بىرىنچى بولۇپ قىز ئانىلىرىمىزنى قوغدايدىكەنمىز، ۋەتىنىمىزنى قوغداپ قالالايمىز، سۆيۈملۈك قېرىنداشلىرىمىز. شۇنىڭ ئۈچۈن بىز ۋەتىنىمىز شەرقىي تۈركىستانغا بىر رەئىس سايلاپ چىقىشىمىز ئىنتايىن زۆرۈر. ئەنە شۇ ۋاقتىدا ساپاكۆيدە، زەيتىنبۇرنۇدا يولدىن چىقىپ كېتىپ قالغان شۇ قېرىنداشلىرىمىزنى، قىزلىرىمىز، ئوغۇللىرىمىزنى ساقلاپ قالالايمىز. ئۇلارغا ئىگە چىقالايمىز. قىيىنچىلىقتا قالغان تۇرمۇش، قىيىنچىلىقتا قالغان ئائىلىنى قوغدىيالايمىز. چېچىلىپ كېتىپ قالغان بۇ ئۇيغۇرنى بىرلىككە كەلتۈرەلەيمىز. بىر-بىرىگە قارشى بولغان بۇ ئۇيغۇرلارنى بىرلىككە كەلتۈرەلەيمىز. ئەي سۆيۈملۈك قېرىنداشلىرىمىز، ئۇيغۇرىستان پارتىيىسى، جۇمھۇرىيەت پارتىيىسى، نېمە دېگەن تولا پارتىيە؟ ئالتە ھۆكۈمەت، نەئۇزۇبىللا. بىر تۈركىيەدە 50-60 دەرنەك، سۆيۈملۈك قېرىنداشلار، بىز بۇ پېتى ماڭساق، ۋەتىنىمىزنى مۇستەقىل قىلالمايمىز. چەت ئەلدىكى ئۇيغۇرلارنىڭ ھالى-تەقدىرى خارابلىشىدۇ. سەمرىگەنلەر سەمرىيىۋېرىدۇ. ھەتتاكى مانا مۇشۇ يەردىكى ئالىملىرىمىزنىڭ، بايلىرىمىزنىڭكى ئىلىملىرىمۇچۇ ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقى ئىشلىتىلمەي، شەرقىي تۈركىستان داۋاسى مونوپول قىلىنىپ، بۇ داۋا يولىغا ھەقىقىي ساغلام بولغان، دۇرۇس بولغان، توغرا بولغان، ياراملىق بولغان كىشىلەرگىچۇ مەيدان بېرىلمەي، يارامسىز بولغان، ئەنە شۇ قولىدىن ئىش كەلمەيدىغان يارامسىز كىشىلەر ئوتتۇرىغا چىقىۋالىدۇ. قىيامەتنىڭ ئالامەتلىرىدىن بىرى بولغان ئەمەل ئەمەلگە مۇناسىپ ئەمەس كىشىلەرنىڭ قولىدا بولۇپ دەۋاتقان دەۋردە ياشاۋاتىمىز. ئىنشائاللا، ئەمەلنى ئەمەل ئىگىلىرىگە، ئالىملارغا، زىيالىيلىرىمىزغا، ياشلىرىمىزغا بۇ مەيداننى ھازىرلايمىز. ئاللا ھەق مۇبارەك سۇبھانەھۇ ۋە تائالا ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاننى بىر كۈن بولسۇن بۇرۇن مۇستەقىل قىلىشىمىزغا ياردەمچى بولسۇن. ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقى ئۈچۈن ئەمەلىي ھەرىكەت قىلالايدىغان، بىر قولدا بايراق، بىر قولدا قورال كۆتۈرۈپ تۇرۇپ، ئاللاھۇ ئەكبەر شاھادەتنى ئېيتىپ تۇرۇپ، پۈتۈن خەلقىمىزنى كەينىدىن سۆرەپ تۇرۇپ، ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاننىڭ چېگراسىغىلا باشلاپ، تاجاۋۇزچى خىتاي كاپىرلارنى ئۆتتۈرەلەيدىغان، شېھىت بولسىمۇ ۋەتىنىمىز شەرقىي تۈركىستان تۇپرىقى شېھىت بولىدىغان، ۋەتىنىمىز شەرقىي تۈركىستان مۇستەقىل قىلالايدىغان، ئاللاھتىن قورقايدىغان، ئاللاھنى سۆيىدىغان، خەلق سۆيىدىغان، خەلقنى سۆيىدىغان بىر كىشى بىزگە باشلىق قىلىپ بەرسۇن، قېرىنداشلار. بۇنىڭ ئۈچۈن دۇئا قىلايلى. بۇنىڭ ئۈچۈن جېنىمىزنى، ھاياتىمىزنى، پۈتۈن كۈچىمىزنى چىقىرايلى. ئاللا تائالا بىزنى خارلىقتىن، بۇ زەبۇنلۇقتىن قۇتقازسۇن، قېرىنداشلار. ئاللا تائالا بىزگە يار ۋە ياردەمچى بولسۇن. ئاللا بىزگە ياردەم قىلىدۇ. تاجاۋۇزچى كاپىرلارنىڭ ئەجىلى ئاز قالدى، قېرىنداشلار. خىتايلارنىڭ ئەجىلى ئاز قالدى. بۇ، ئەمما لېكىن تاجاۋۇزچى خىتايلارنى يوق قىلىش، ۋەتىنىمىزنى مۇستەقىل قىلىش بىزنىڭ قولىمىزدا، قېرىنداشلار. پۈتۈن دۇنيانىڭ نەدە بولساق، بىز خىتايلارغا قارشى ئەمەلىي ھەرىكەت قىلىمىز. ئوردىمىز بار، ئەسكىرىمىز بار، خەلقىمىز بار، قورالىمىز بار. پەقەت بىر مەيدان ھازىرلاپ بەر دەپ. ئامېرىكىدا بولسۇن، تۈركىيەدە بولسۇن، دۇنيانىڭ نەدە بولساق بولايلى، مانا مۇشۇنى دېيەلەيدىغان بىر رەئىسكە ئېھتىياجىمىز بار. دۇنيانىڭ نەدە بولسا، مەيلى ترامپ بىلەن، ئەردوغان بىلەن، دۇنيانىڭ ھەر قانداق يېرىدە شۇ يەرنىڭ جۇمھۇر رەئىسىنى ئوتتۇرىغا قوپۇشالايدىغان بىر رەئىسكە ئېھتىياجىمىز بار. دۇنيانىڭ نەرىگە بارسا، مانا ما شەرقىي تۈركىستاننىڭ رەئىسى دەپ، پۈتۈن خەلقئارا قوبۇل قىلىدىغان بىر رەئىسكە ئېھتىياجىمىز بار. مانا مۇشۇنى چىقىرىدىغان سىلەر بىز خەلق، قېرىنداشلار. ئاللا ھەق مۇبارەك سۇبھانەھۇ ۋە تائالا نىيىتىمىزگە يەتكۈزسۇن. ئەي سۆيۈملۈك قېرىنداشلار، سۆزۈم كۆپ، خاتا سۆزلەپ قالغان بولسام كەچۈرۈم سورايمەن. بۇ داۋا يولىدا خاتالىقتىن خالىي بولالمايمىز. ئەلۋەتتە، خاتالىقتىن خالىي بولالمىغان بولساق، ئۆزئارا تۈزىتىش ئەتراپىمىزدىكى ھەممىمىزنىڭ ئىشى. تورلاردا، ئىنتېرنېتلەردە پىتنە-پاسات بىر نېمە بولۇشى مۇمكىن، بىز بۇنىڭدىن قورقۇپ قالمايمىز. ئاللا كەرىم، ئاللا رەھىم، توغرا يولدا ماڭىدىكەنمىز، بىزنىڭكى غەلىبىمىز ئالدىمىزدا. بىز ئىنشائاللا خاتا قىلغان بولساق، ئايرىمخانىمىز چىرايلىق دېسەڭلار تۈزىتىمىز. چۈنكى بىز ئىنسان، پەيغەمبەر ئەمەس، خاتالاشمايدىغان بەندە يوق. توغرا قىلغان بولساق، قوللاپ بېرىشىڭلارغا ئېھتىياجىمىز بار. ئاللا ھەق مۇبارەك سۇبھانەھۇ ۋە تائالا ياردەمچىمىز بولسۇن. ئاللا تائالا ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاندىكى پۈتۈن قېرىنداشلارنى بىر كۈن بولسۇن قۇتقۇزۇشقا ئاللا بىزگە ياردەم ئەتسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللا.